مدد خالت والله غنت مدد خال طريقات محمد نتلا رب فال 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 طريقات محمد نتلا رب فال میرا بال سے اللہ نہ نواز مہربان بن کل نا توار نہ لے شک ماف اسے ٹسے نہ نا رب اد پین شریکاف بن کل نا توار نہ لے شک ماف اسے ٹسے نہ نا رب اد پین شریکاف صرف نا امید اوہ نہ درحال شیطان صرف نا امید اوہ نہ درحال شیطان طریقہ چی محمد نہ تلا رب پان مدد خوانت واللہ غن تلا مدد خوان طریقہ چی محمد نہ تلا رب پان میرا بانا سے اللہ نہ نواز مہربان ملاقات کے اللہ تو تلا نمازات فد نمازانو دے پانوڑا خان دعا کیاچ ملاقات کے اللہ تو تلا نمازات فد نمازانو دے پانوڑا خان دعا کیاچ او اللہ او غفور رحیم رحمان او اللہ او غفور رحیم رحمان طریقہ چی محمد نہ تلا رب پان میرا بانا سے اللہ نہ نواز مہربان بشم بو تبلیغ چی کم باز وقت خلیل کلمہ و نماز تیلن تلائے لکیل بشم بو تبلیغ چی کم باز وقت خلیل کلمہ و نماز تیلن تلائے لکیل روشنائی مروین ناو نما قبرستان روشنائی مروین ناو نما قبرستان طریقہ چی محمد نہ تلا رب پان مدد خوانت واللہ غن تلا مدد خوان طریقہ چی محمد نہ تلا رب پان میرا بانا سے اللہ نہ نواز مہربان اللہ نہ زمین چلا نہ مخلوق نل عاجزی چی مرین کل کس ہزار تفل اللہ نہ زمین چلا نہ مخلوق نل عاجزی چی مرین کل کس ہزار تفل محبوب ساغر زندان مروئے کی شادان محبوب ساغر زندان مروئے کی شادان طریقہ چی محمد نہ تلا رب پان مدد خوانت واللہ غن تلا مدد خوان طریقہ چی محمد نہ تلا رب پان میرا بانا سے اللہ نہ نواز مہربان طریقہ چی محمد نہ تلا رب پان طریقہ چی محمد نہ تلا رب پان طریقہ چی محمد نہ تلا رب پان